أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الوحدة الرابعة عشر 14th unit الحج والعمرة الدرس التاسع عشر بعد المئة مفردات vocabulary. So anyone can repeat. الوحدة أقول الرابعة عشرة. الوحدة الوحدة الرابعة عشرة. الحج والعمرة. الحج والعمرة. الدرس التاسع عشر بعد المئة. الدرس التاسع عشر بعد المئة. المفردات. المفردات. الميقات. الميقات. ملابس الإحرام. ملابس الإحرام. رأس. رأس. بين. بين. الصفا. الصفا. المروة. المروة. يسعى. يسعى. يلبي. يلبي. يحلق. يحلق. يصل. يصل. يلبس. يلبس. يخلع. يخلع. Next student, repeat. الوحدة الرابعة عشرة. الوحدة الرابعة عشرة. الحج والعمرة. الحج والعمرة. الدرس التاسع عشر بعد المئة. الدرس التاسع عشر بعد المئة. المفردات. المفردات. الميقات. الميقات. ملابس الإحرام. ملابس الإحرام. رأس. رأس. بين. بين. الصفا. الصفا. المروة. المروة. يسعى. يسعى. يلبي. يلبي. يحلق. يحلق. يصل. يصل. يلبس. يلبس. يخلع. يخلع. Next student, تدريب exercise. رتب الأحداث. Arrange the events كما وردت في النص as they have come in the text. So you need to arrange them. So what was the first thing he did? Can any of you tell me? يصل إلى الميقات. صحيح. ألف. بعد ذلك after that. Next. يلبس ثوب الإحرام. صحيح. Next. يطوف حول الكعبة. No. لا. نو. يخلع يصلي خلف ثوب مقام إبراهيم. الإحرام. يلبي بالأمرة. يلبي. شكرا. يذهب. نو.
يطوف حول الكعبة. No. نو. يصل إلى مسجد الحرام. صحيح. يصل له يصل. بعدين يطوف يطوف حول الكعبة. حول الكعبة. يصلي خلف مقام إبراهيم. يصلي خلف مقام إبراهيم. سعي بين الصفا والمروة. يسعى بين يسعى بين الصفا والمروة. يذهب إلى ي- الفندق. No. يحلق شعره. يهلك شهرا. يحلق شعره. يذهب إلى الفندق. يخلع ثوب الإحرام. الوحدة الرابعة عشرة 14th unit. الحج والعمرة. الدرس العشرون بعد المئة. الحوار الثالث third dialogue. انظر واستمع معي. Look and listen and repeat. الرجل. متى يبدأ الوقوف بعرفة? When does stay in Arafah start? يبدأ غدا في اليوم التاسع بعد الزوال. It will start tomorrow on the 9th day after Zawal time. ومتى ينتهي and when will it finish? ينتهي عند الفجر. It will finish at Fajr time. هل نصلي الظهر والعصر في عرفات؟ Will we pray Zuhur and Asr in Arafat? نعم. جمعا وقصرا وقت الظهر. Yes, together and short at the time of Zuhur. ومتى نذهب إلى مزدلفة? And when will we go to Muzdalifah? نذهب بعد غروب الشمس ونصلي فيها المغرب والعشاء جمعا وكسرا. We will go after the sunset and we will pray in it Maghrib and Isha together and short. وماذا نفعل بعد ذلك? And what will we do after that? نذهب إلى منى قبل شروق الشمس ونرمي الجمرة الكبرى ثم نذبح الهدي ونحلق رؤوسنا. We will go to Mina before the sunrise and we will pelt the Jamrat al-Kubra. You can also call it Big Devil. Then we will slaughter the sacrifice and we will shave our heads. وماذا نفعل بعد ذلك? And what will we do after that? نذهب إلى المسجد الحرام لطواف الإفادة وسعي الحج. We will go to Masjid al-Haram for the tawaf of Ifada and we will do sa'i for Hajj. ومتى نطوف طواف الوداع? And when will we do tawaf? We will do the last tawaf or farewell tawaf. بعد رمي الجمرات في اليوم الثاني عشر أو الثالث عشر. After pelting the Jamarat, after throwing pebbles on the Jamarat on the 12th day or the 13th day. Yasini, you're first.
مريم نعم. second. الرجل. متى يبدأ الوقوف بالعرفة؟ يبدأ غدا في اليوم التاسع بعد الزوال. بعد الزوال. ومتى ينتهي؟ ينتهي عند الفجر. هل نصلي الظهر والعصر في عرفات؟ نعم، جمع وقصر وقت الظهر. ومتى نذهب إلى مزدلفة؟ نذهب بعد غروب الشمس ونصلي فيها المغرب والعشاء جمع وقصر. وماذا نفعل بعد ذلك؟ نذهب إلى منى قبل شروق الشمس ونرمي جمرة الكبرى، ثم نذبح الهدية ونحلق رؤوسنا. وماذا نفعل بعد ذلك؟ نذهب إلى المسجد الحرام لطواف الإفاضة وسعي الحج. ومتى نطوف طواف الوداع؟ بعد رمي الجمرات في اليوم الثاني عشر أو الثالث عشر. جزاك الله خير. الوحدة الرابعة عشرة. Anybody? الوحدة الرابعة عشرة. رابعة. رابعة عشرة. الحج والعمرة. الحج والعمرة. Do you see the screen? Not yet. No. You don't see the screen? No. No. Yes, we can see. يا إن شاء الله. الدرس 20 بعد 100. الدرس 20 بعد 100. الحوار الثالث. الحوار الثالث. انظر واستمع. انظر واستمع. متى يبدأ الوقوف بعرفة؟ متى يبدأ الوقوف بالعرفة؟ يبدأ غدا في اليوم التاسع بعد الزوال. يبدأ غدا في يوم التاسع بعد الزوال. ومتى ينتهي؟ ومتى ينتهي؟ ينتهي بعد غروب الشمس. ينتهي بعد غروب الشمس. هل نصلي الظهر والعصر في عرفات؟ هل نصلي الظهر والعصر في عرفات؟ هل نصلي الظهر والعصر في عرفات؟ نعم، جمعا وقصرا وقت الظهر. نعم، جمعا وقصرا وقت الظهر. ومتى نذهب إلى مزدلفة؟ ومتى نذهب إلى مزدلفة؟ نذهب بعد غروب الشمس ونصلي فيها المغرب والعشاء جمعا وقصرا.
نذهب بعد غروب الشمس ونصلي فيها المغرب والعشاء جمعا وقصرا. وماذا نفعل بعد ذلك؟ وماذا نفعل بعد ذلك؟ نذهب إلى منى في الصباح ونرمي الجمرة الكبرى، ثم نذبح الهدي ونحلق رؤوسنا. نذهب إلى منى قبل الصباح ونرمي الجمرة الكبرى، ثم نذهب الهدي ونحلق رؤوسنا. نذبح. نذبح وماذا نفعل بعد هدي ذلك؟ ونخل. وماذا نفعل بعد ذلك؟ نذهب إلى المسجد الحرام لطواف الإفاضة. نذهب إلى مسجد الحرام لطواف الإفادة وسعي الحج. وسعي الحج. ومتى نطوف طواف الوداع؟ ومتى نطوف طواف الوداع؟ بعد رمي الجمرات في اليوم 12 أو 13. بعد رمي الجمرات في يوم 12 أو 13. والآن ياسيني، نعم. هل هجست في الماضي؟ نعم. في سنة 1986. أنت تسعة وألف 19 مئة ستة وثمانية. 1986. 1989. 86. أوكي. 80. هل حججت واعتمرت في نفس السنة؟ نعم. we perform like نفعل عمرة والحج في وقت واحد. أوكي. نحججت ونعتمرت في نفس الوقت. نفس الوقت. Yes. Next student, read this. الوقوف بعرفة. بعرفة. عرفات. غروب الشمس. الهدي. شروق الشمس. مزدلفة. رؤوس. الجمرة الكبرى. يرمي الجمرات. زوال الشمس. رجل. يذبح. ذبح. زوال الشمس means زوال الشمس. It is the time. ضحى. Let me show you. This is east Yes. and this is sun, okay? Okay. So sun rises from the east. It goes here. And this is west. And this is the sunset time. So this is the noon time. Okay. And this time is called Zawal time.
Okay, noon time. Zawal al-Shams. Okay. So This is first one is Shuruq al-Shams. yes, this is Shuruq Please, al-Shams, which Shuruq is al-Shams. sunrise. Shuruq al-Shams. Zawal al-Shams. And then what? West. Sunset. Sunset. So this is north, south, east, west. What is the name? Ghurub al-Shams. Yes. So this time, the Zawal time right al-Shams. after the noon is called Zawal time. It is a very short Zawal. time, Zawal. not a long time. Zawal al-Shams. Next student, repeat. الوحدة الرابعة عشرة. الوحدة الرابعة عشرة. الحج والعمرة. الحج والعمرة. الدرس 20 بعد 100. الدرس 20 بعد 100. المفردات. المفردات. الوقوف بعرفة. الوقوف بالعرفة. عرفات. عرفات. غروب الشمس. غروب الشمس. الهدي. الهدي. شروق الشمس. شروق الشمس. مزدلفة. مزدلفة. منى. منى. رؤوس. رؤوس. الجمرة الكبرى. الجمرة الكبرى. يرمي الجمرات. يرمي الجمرات. زوال الشمس. زوال الشمس. رجل. رجل. يذبح. يذبح. Next student. الرجل يشرب. القطة نائمة. هو يشرب. القطة نائمة. القطة نائمة. The men are drinking. الرجال يشربون. Fifth one. الرجال يشربون. يشربون. المرأة تمشي. أنا ولد. هو يأكل أرزا. أنا ولد. أنا ولد. الدراجة صفراء. الدراجة صفراء. الدراجة صفراء. هما يقرآن صحيفة. The two cats قطتان سوداوان. الرجل يقود. لديهم أقلام. هي تطبخ. لديهم أقلام. لديهم أقلام. لديهم أقلام. He's not working. هو لا يمشي. هو يجري. Sixth. The balls are red. القرة حمراء. الكرات حمراء. كرات حمراء. The women do not have rice. النساء ليس لديهن أرز. لديهن أرز.
Yasini. The two cars are white. السيارة سوداء. Wrong answer. السيارتان بيضاوان. He has a dog. لديها شطائر. كلب. لديها كلب. لديها كلب. The woman has rice. النساء لديه أرز. لديهن. النساء لديهن أرز. It is blue. It is blue. هو أزرق. هو أزرق. هو يأكل شطيرة. هو نائم. هي تأكل. هي أكل شطيرة. هو يأكل شطيرة. هو يأكل شطيرة. هما يأكلان. هم يأكلون. هم يأكلون. هم يأكلون. نعم. الدراجة صفراء. هما أخضران. الدراجة صفراء. هما أخضران. هما أخضران. The men are eating. الرجال يأكلون. الرجال يقولون. هي معلمة. هما تسبحان. هما يسبحان. هي معلمة. هما تسبحان. هي معلمة. هي معلمة. القلم صغير. القلم صغير. Next student. ماذا تفعل المرأة؟ ماذا تفعل المرأة؟ What is the woman doing? ماذا يفعل الولد؟ ماذا يفعل الولد? What is the ماذا boy تفعل doing? المرأة؟ ماذا تفعل المرأة؟ One. ماذا تفعل المرأة؟ ماذا يفعل الولد؟ ماذا يفعل الولد؟ Second one. ماذا يفعل الولد؟ أنا معلمة. أنا معلمة. أنا لست معلما. أنا لست معلمة. I am not a teacher. أنا معلمة. أنا معلمة. Third. أنا معلمة. أنا لست معلما. أنا لست معلما. أنا لست معلما. ماذا تفعل المرأة؟ ماذا تفعل المرأة؟ What is the woman doing? Fourth one. ماذا تفعل المرأة؟ ماذا يفعل الولد؟ What is boy doing? What is the boy ماذا doing? يفعل الولد؟ أنا طبيب. أنا طبيب. I am a doctor. أنا لست معلما. أنا لست معلما. I am not a teacher. Third one. أنا لست معلما. I am a doctor. أنا طبيب. أنا Second طبيب. one. أنا معلمة. I am a teacher. أنا معلمة. ماذا يفعل الولد؟ What is the boy doing? One. ماذا يفعل الولد؟ أنا معلمة. I am a teacher. Fourth. أنا معلمة. أنا لست معلما.
أنا لست معلما. I am not a teacher. أنا لست معلما. أنا طبيب. أنا طبيب. I am a doctor. 4. أنا طبيب. ماذا تفعل المرأة؟ What is the woman doing? ماذا تفعل المرأة؟ أنا طبيب. أنا طبيب. I am a doctor. 1. أنا طبيب. أنا طبيب. Next student. I am teacher. أنا معلم. معلمة. أنا معلمة. What is the woman doing? ماذا تفعل؟ ماذا يفعل النساء؟ ماذا تفعل النساء؟ مرأة. ماذا تفعل المرأة؟ ماذا تفعل المرأة؟ What is the woman doing? What is the boy doing? ماذا يفعل